اهڙي اسان سان ياري رکي آ. رپيو ئي ناهي، ميلا ملاکڙا لڳا پيا آهن. ڪيو ڪا صلاح، ميلو گهمڻو آ. ڪيو ڪا ٿا صلاح. ڪا چوري ڏيو. هلو ڪيون ٿا ڪا چوري. بس ڇڏيو سڀني ڳالهين کي. هلو ڊائريڪٽ هلي ٿا ڦر ڪيون. هلو ٿا هلو. هلو ٿا هلو. نه با نه، اڳي واري ڳوٺ مان چوري ڪئي سين، ڪهڙو اسان سان حشر ڪيو نه. سڄي ڳوٺ ۾ گڏهه تي چاڙهي اسان سان پادر ڳچي ۾ وجهيون حش گيليون. نه با نه، اڳي دفعي به چوري ڪئي سين، ڳوٺ وارن گڏهه تي چاڙهي پادرن جا هار پارايا. اهو ڪم اسان کان نه پڄندئي. ٺيڪ آ، اها صلاح لڳي. اٿو ته ٿا اٿو. هلو با هلو. يار هوڏي ڏسو، شڪار اچي ٿو پيو. يار موالي ۽ شڪار. يار سگريٽ پيئڻ جي لاء 2-3 روپيا هوندس من اسان جا پڪوڙا نڪري پون. اها ڳالهه آهي. هلو. ڇو گهڻا ٿي پئسا ڪڍ ٻاهر. ڇڏيو ٻه ڇا آهي؟ چپ ڪر موالي، دانهن نه ڪر، گهڻا اٿئي پئسا ڪڍ ٻاهر. ڇڏيو ٻه، اسان کي پنهنجي ٻڪري کپائي ميلي تي ٿا وڃون. گهڻا اٿئي؟ 8000 آهن، هل ڀاء. ڪڍ ٻاهر. ڪڍ ٻاهر، هل ڀاء مان دانهون ڪندومانء. بچايو! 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 لڳي ٿو ڪنهن سان ظلم ٿي رهيو آهي ۽ ڪنهن مظلوم کي اسان جهڙي بهادر پوليس آفيسرن جي ضرورت آهي. ته پوء اچ. لعنت منهنجي مٿي ۾ لڳي وئي آهي، مان ته اچي ڦاٿو آهيان. گهڻا ئي دفعا ايس پي کي چيو اٿم ته مون کي ڪو بهادر سپاهي ڏي، پر ايس پي چئي ٿو ته هي توکان به وڌيڪ بهادر آهي. هي اسان جهڙو ڪاٿي آ؟ ڪٿي اسان، ڪٿي هي لعنت. ڇڏيو ڀاء مون کي ڇڏيو، ڪڪڙ لڳي پئي آ، ميلي تي وڃڻو آ، ڇڏيو. اڙي بابا ڇا تي گوڙ ڪيو ٿو؟ ڇا تي گوڙ ڪيو ٿو؟ ڇو مواليء کي مرا ورايو ٿو؟ جمعدار صاحب اصل ۾ هي مون کي ڦرڻ ٿا چاهين، هي ٺڳ آهن ٺڳ. نه صاحب نه، هي منهنجو پيء آ. هي ڇا چيو ري تنهنجو مان پيء آ؟ ڏس هن کي صاحب ۽ مون کي مان سهڻو شهزادو، هي ڪارو ڪنو ڏس صاحب. ڪيڏو فرق آ، هنن جو مان پيء ٿي سگهان ٿو. موالي توسان انصاف ٿيندو. مهرباني صاحب. ها صاحب ها هي اسان جو پيء آ، ٻڪري کپائي امان جي پئسا کڻي وڃي ميلي تي. هل هل ڙي مان تنهنجو ڇا ۾ پيء آ، ڏس تون صاحب هي ٿلهو مان سنهڙو پيء لڳان ٿو صاحب. ها صاحب ها هي اسان جو پيء آ. هل هل ڙي تون مان تنهنجو پيء آ ڙي تون کڻندين قسم مان ٿو قسم کڻان اڙي ڇڏيو ڇڏيو مان قسم کڻان اڙي ڇڏ ته قسم کڻان ٿلها مار خدا جي پوي. صاحب چويس ته ڇڏيس ته مون کي قسم کڻان مان ڇڏيس ڇڏيس. موالي کي ماري نه وجهو. ڇڏي ڏي مون کي مان قسم کڻان. هيڏي ڏي تون صاحب قرآن مان هنن ٻنهي جو پيء ڪونهان ڪو. مون کي به ٽائيم ٿيو آ سروس ۾ پوليس ۾. مون کي به لڳي ٿو تون هنن جو پيء نٿو لڳين. ها صاحب واهه جي ڳالهه ڪئي اٿئي. منهن ڀلو ڪونهي باقي ڳالهه ڀلي ڪئي اٿئي. نه صاحب نه مان قسم کڻان ٿو هي اسان جو هل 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 معتبر ڇا ٿو ري مان تنهنجو پيء آ. تون ڪارو آ رنگ جو مان ڀورو. هيڏي ڏس منهنجو نه آ صاحب ڏس تون فيصلو ڪر صاحب. اسان جو پيء آ تون ته ڪرين ٿي پيء. هل هل ٿلها ڇا جو ري مان تنهنجو پيء آ. صاحب اسان جو پيء آ. نه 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 بابا صاحب هنن جو پيء ڪونه آ. پوليس وارا مان هنن جو پيء ڪونه آ بابا تون اعتبار ڇو ٿو ڪرين. مان واري ڳالهه ٻڌ هنن کي پيء پنهنجو الله بخشي ڏي بس هاڻي تون هل. هي هي هي. واهه جي ڳالهه ڪئي اٿئي ڌوڻا، واهه جي سلام اٿئي، پر اڌ ننڍڙو آ نه ان ڪري اڌ ٿو صاحب اسان کي پئسا ٿا ڏيو امان کي ڏيون وڃي. ها صاحب هونئن تو ۾ به فل سلام سهڻ سهپ ئي ڪونه ٿو ڏسان مان. صاحب توهان ڏسو ته هن کي پئسا هٿ ۾ نه آهن. جيڪر پئسا ڏي. صاحب تون وٺ هنن کي نه ڏجان. اچي وٺ ڇا ياد ڪندين. ها صاحب. وٺ تون به وڃي ڀنگ جو پيالو پي ڇا ياد ڪندين. صاحب هي منهنجا پٽ ڪونهن مون کي ڦريون ٿا وڃن ظلم ٿا ڪيون وڃن. صاحب نه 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 ڇا جو نه پي آيان مان. اڄ جي مان نه هجين هاڻي ڪهاڙين سميت قلعن ۾ لاش دفن هجئي ها. ها صاحب ها هي اسان جو پيء آ. شرم ئي ڪونه ٿو اچي پيء آ پئسن جي ڪري مون کي پيء ٿا ڪن صاحب هي منهنجا پٽ مان اڃا شادي ئي ڪانه ڪئي آ. هي اسان جي ڳوٺ جو آ. توهان هن کان پڇا ڪيو ته هي اسان جو پيء آ نه. صاحب هن کي به مان ڪونه ٿو سڃاڻان. نور ڀٽاري اسان جي ڳوٺ جو هي به ڪونهي. تون ٻڌاء. صاحب هي موالو آ. بلڪل مان هن جيڪو ڪجهه آهيان صاحب اهڙي ڳالهه نه آهي. هي موالي آ هي گهر جون ٻڪريون ٿو کپائي. ٻڪريون کپائي وڃي ٿي نشي پتي تي. هاڻي هن جي ماء آهي روئي پئي ٿي. منهنجي هڪڙي ٻڪري اها به موالو کپائي ٿو وڃي. اڙي وڏو ڪو بي شرم آ. اڙي ڇا جو مان هنن جو پيء آ. توکي سڃاڻ نه آهي موالي تنهنجي مرضي. پئسن جي ڪري ٻڌي نٿو مري. هيڏي ڇا ٿي تنهنجي ڇا جو ري مان هنن جو پيء آ. روئن ٿا پيا ته اسان جو پيء آ. ڀلي پيا روئن. هل مان ٿو روئان. تون منهنجو پيء آ. ٿي سگهي ٿو. ٿي ٿو سگهي اها ڳالهه ڪري. وڏو گهڻو ڪوڙو آ صاحب هي به. موالي هيڏو آزاد ڪيو اٿم هاڻي بس. هلو داتا هاڻي. تون موالي ماڻهو تنهنجو ميلي سان ڪهڙو ڪم؟ هل بابا وڃي نشو پتو هلي ڪر، هي اسان جي خرچي آ. هليا ڪم ڪار ڪر. وڃ ري قانون لاء به ڪم ئي لهي آ. چور ڀلا ادا پوليس کان ته چور چڱا. 500 ته ڏئي آ. هي لعنتون ته 500 به کڻي ويون. هل موالي هلي ميخاني تي ڪڍ درد جا دونهان.